ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تخاطاتلتي مدبات فنقل إيري ميديا كمي تمسيو نلوم ربو عسر تعادة لكاتيت بكالايت حست مدبات قريبا لقو نمكتالكم بخبري عدم سنة مكتال كبرى تخاطاتلتي بتي قدام ينرأي قداس زعبامس إن فيلم نيستر جينا إرترا أتيو مانا قبر مسكال نترعد بالتقنان منكسي تيبيان نزبتاتن قرباب تهجراتن نموواق زي كايدو زلو حادقنيا تكبرات نمحبرسب علمن هزتات علمن مرداتان ملختاتن أبقى تويتر يحلي في ركبالو نيستر جينا أبقى تويتر أسفير وزر كبزلو أقد داسن حاتيرن ملختي كم زلو بقطتا نابخم كبلو أبقلتشن إسلام أربعتن إيتيبيا من سوماليلان زي حقا وعلاتن سمومعاتن فريمانيرا نلالاونتن كبرن حدنتن سومال زقز تحسد سرعات بالتقنا أباي توكل تزبناي تهاجر قريبو إيتيبيا بحيلي بحرن ودباتن غرباب تهاجرات كتقبت ألوا كبل كالا حدقنيا تحتار تكبار فني نيرو رويترز تمالي أبزرقو عتبتاب بلتقنا أبين شانقل قمز وتهدراو معسكر نتقام تحيلتات أريسيف بمركوان نسودان أب حدقاتات كمزتوا تحبيرو نسودانن غرباب تهاجراتن ناب كتقم متوزج أقم حدقاز وصد عبدانيو بلتقنا نشارتراتن مدكلاتن أهقراو حقن سرعاتن رقيتو زقو عزو زلو حدقنيا من قدي نتحتارا كايدون كينان ديبلوماسون زنت بارغيو إذا قداس ملقطات منيستر جينا زسفوري نيرو سرعات بلتقنا أبزز حلفة كلتا عمتات كمز عينت أنوار تكبارات بمفتام كاب إيرترا هاجرنا حليفو نكالوت قرباب تهاجراتون أب حدقا كأتو فتنتات أكايدو نيرو دحرت مالي رويترز نتا أبين شانقل قمز تدوكين زركب زلو وتهدراو معسكر زملكت زرقح وزركب زلو ترتابات أبلع لإيتيبيا حيات زخونة ديبلوماسيا وتغطات النامتن الناسعبن يركبالو أزاب علم بايتو تأتا ودب حبرات هاجرات نزو قداي بوزو زريو أبلع لإيتيبيان حبرات إمارات عربن أرام زبولو مقطعاتن إقدان نخوصدون تاوعيتات النغربة يركب كبرات تغطاتلتي نابتي كالاي نوريا قداس زعبامس نسجر قبتي أوشت مريد سومال توافرو حيل عقاب سلام سراويت بوقعي نمحبر سب علم الله لينا فليتان تركب الله بريزيدنت سومال حسن شاو محمود أبزز حلفة معلتات ناب قبتي نايس رحمة مكيان مس بريزيدنت قبتي عبد الفاتح السيسن كالوت سبسلطان ناي تهاجر كتاو ركبات أكايدو نيرو أبتا أقاطامي ترخيبيو نتا أمريت زوافر حيل عقاب سلام سراويت ناي منغست قبتي بخمس عينت منقدي تخاطاتي لون تعزيبون زركب زلو قبتي 10,000 حزب سراويت نفرت كينات مراكب كينات مز عقاب سلام سراويت أوشت مريت سومال كدو كنن كتوافرنيا أغديمو أوشت مريت سومال آتيو نسراويت منكس سومال سلطنان كالا حاجزات انزهب 8,000 حزب سراويت ناي قبتي أوشت مريت سومال يركبالو تغلالا ناي قبت وتهدرات أوشت مريت سومال لعلى 8,000 حكبتهم إذا خاني تيبيا عبيت حرقاتات كم زخونيهم مزو قدايك أربت زلوهم وقنات تنتانتات النهاب زركب زلو إيتيبيا قبتي عقاب سلام سراويتا أوشت مريت سومال كي توافر نكلت عمتات زكادتو ديبلوماسيا وفتنتات كعوتاي كالن قبتي نتكونتات تعويتات له بخمس عينت من قدي عقاب سلام سراويتا أوشت مريت سومال كتوافريا أبز حج هوان أوشت سومال نايل علي شدشت هاجرات عقاب سلام سراويت يركب له نلعل 15 عمتات أبتا هاجر تنحى عقاب سلام سراويت جن سلام نايت هاجر كعقباي كالن نعتقات الشبابون كتفاي كالن إذا حج قبت توافرو عقاب سلام سراويتون كال زتفلالي لوتي أبتا هاجر كمت زخلا يكونن قبت أن كال بوليتيكاون دبلوماسياون مع الله زوعل نربحتاتا أب حدقا كياتو حالواتات مكياريا نزحيلي ناوشت مريت سومال تأتوا كمزلا مزهاجر قربت زلهم وقنات حبريتاتات كبو نكتاتلن نعزبن زلنا بزو خوينو باتي بريزيدنت سومال حسن شيخ محمود أب دبلوماسيا ومداي أنفتو تفيوه حنصاب نابي تيبيا حنصاب ناقبتي حنصاب كناب سعود عرب كوخبللن على الفلل كبلينا نكتاتلون نعزبون زلنا إزخا نسومالن نتهاجرن من مليسو ناب عبيت حرقاتات زست امكنتات كويني زركاب
ክቡራት ተኸታተልቲ ናብ ሳልሳይና ገዳስን ንሪኦ ዛዕባ ምስ እንሰግር ብቐጥታ ምስ ኩነታት ኢትዮጵያን ኩናት ክልል ኣምሓራ ዝተተሓዘ ኮይኑ ኩናት ኣብ ክልል ኣምሓራ ሎሚ ሓይል ቀፂሉ ይርከብ ኣሎ። ዕጡቋት ፋኖ ዓበይቲ ዓወታት ከመዝግቡ ከለዉ ብኣንጻሩ ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ዓበይቲ ስዕረታት ተሰኪሙ ይርከብ። ሓደ ካብቲ ሎሚ ፋኖ ኣመዝጊቦ ዝርከብ ዘሎ ዓበይቲ ዓወታት ንከተማ ደብረታቦር ሓንቲ ካብተን ዝዓበያ ከተማታት ኣብ ክልል ኣምሓራ ዝኾነት ሙሉእ በሙሉእ ኣብ ትሕቲ ቁፅጥር ከእትዋ ክኢሉ ይርከብ ኣሎ። ክልላዊ መንግስቲ ኣምሓራ እዛ ከተማ ኣብ ትሕቲ ቁፅጥር ከም ዝኣተወት ተኣሚኑ ይርከብ ኣሎ። ክልላዊ መንግስቲ ኣምሓራ ዘርጊሕዎ ዘሎ ፀብጻብ ዕጡቋት ፋኖ ኣብታ ከተማ ከም ዝኣተውን ስእልታት ከም ዝወሰዱን ብድሮናትን ነፈርቲ ኩናትን ብዝተካየደ መጥቃዕቲ ሙሉእ ብምሉእ ከም ዝተደምሰሱ ሓበሬታታት ኣስፊሮን ጠቂሱን ይርከብ ኣሎ። ብኣንጻሩ ግን ፋኖ ነታ ከተማ ክሳብ ኣብዚ ሕጂ ሰዓት ስቱድዮ ንኣቶ ተቆፃፂርዋ ከም ዘሎ ዝተፈላለዩ ስእልታት ካብታ ከተማ እናዘርግሐ ዝርከብ ዘሎ ዕጡቋት ፋኖ እዚ ሕጂ ንከተማ ደብረታቦር ተቆፃፂሮምሉ ዝርከብ ዘለው መንገድታት ካብ ከተማ ባህር ዳር 30 ኪሎ ሜትር ርሒቆም ድሕሪ ዘካይድዎ ዘለው ሓያልን ደማውን ዝኾነ ኩናት እዩ። ስርዓት ብልፅግና እዚ ሎሚ ኣብ ደብረታቦር ዘካየድ ዘሎ ኩናት ነፈርቲ ኩናትን ድሮናትን ኣዋፊሩ እዩ ሓያል ግጥማት እናካየደ ዝርከብ ዘሎ። ኣብዚ ዘካየድ ዘሎ ኩናትካ ድሮን ስርዓት ብልፅግና ብፋኖ ተሓምሻ ወዲቓ ትርከብ ኣላ። መራኸቢታት ናይ ክልል ኣምሓራ ነዚ ዜናታት ዓበይቲ ርእስታት ብምሃብ ፀብጻባት ክሰርሓሉ ንከታተልን ንዕዘብና ኣለና። ኣብዚ ዝሓለፈ 4 መዓልትታት ጥራይ ስርዓት ብልፅግና ሓንቲ ነፋሪት ኩናትን ሎምኻ ብተመሳሳሊ መንገዲ ኣገዳሲ ድሮን ከሲሩ ይርከብ ኣሎ። ፋኖ ንከተማ ደብረታቦር ኣብ ትሕቲ ቁፅጥር ምስ ኣተወ ንኣብያተ ማሰርቲ ናይታ ከተማ ብምኻድ ንብሙሎ ሙሱራት ፈቲሕዎም ይርከብ ኣሎ። ስርዓት ብልፅግናን ምልሻታቱን ከምዚ ኣብዚ ቪድዮ ንከታተሎን ንዕዘቦን ዘለና ብከምዚ ዓይነት መንገዲ ኢዶም እናሃብዮም ዝርከብ ዘለው ኣብ ዙርያ ባህር ዳርን ደብረታቦርን ሎሚ ክካየድ ኣብ ዝወዓለ ኩናት ብልፅግና ንሓፀርቲ እዋናት ዘሰልጠኖም ምልሻታት ልዕሊ 400 ዝበፅሑ ብከምዚ ዓይነት መንገዲ ኢዶም ሂቦምን ተማሪኾምን ይርከብለው። ኮቦርታን ኣንሶላን ዝተኸድነ ምልሻ መቸስ ምስ ፋኖ ገጢሙ ክዕወት ዝኽእል ኣይኮነን። ስርዓት ብልፅግና ክሳብ ዓንቀሩ ዝዓጠቐ ሰራዊቱ ኣብ ክልል ኣምሓራ ዋፊሩ ንፋኖ ከጥፎ ዘይካለ ንከምዚኦም ዓይነት ምልሻታት ኣብ ውሽጢ ከተማታት ኩናት ከካይዱ ተልኾታት ምሃቡ መርኣያ ተስፋ ምቁራፅን ዕርቦትን ኮይኑ ዝርከብ። ኣብ ዙርያ ከተማ ባህር ዳር ዝካየድ ዘሎ ኩናት ሓይሉ ቀፂሉ ይርከብ ኣሎ። ኣብታ ከተማ ዝርከቡ ሰበስልጣን ስርዓት ብልፅግና ኣብ መዕርፎ ነፈርቲ ከተማ ባህር ዳር ተራእዮም ናብ ኣዲስ ኣበባን ካልኦት ከተማታት ናይቲ ሃገር ይገዓዙ ከም ዘለውን ፋኖ ፀብጻብን ሓበሬታን ኣስፊሩ ይርከብ ኣሎ። እዚ ኩነታት ከዓ ንስርዓት ብልፅግና ነታ ኣብ ክልል ኣምሓራ ዘካይዱ ዘሎ ኩናት ናብ ካልእ ሓደገኛን ቀራናን መንገዲ ኣውዲቕዎ ይርከብ። ብልፅግና ዘለዎ ኣፅዋራት ዓቕሚ ሰብ ነፈርቲ ኩናትን ድሮናትን ኣዋፊሩ ኣብ ክልል ኣምሓራ ንልዕሊ 2 ዓመታት ዘካየዱ ኩናት ክሳብ ሕጂ ክዕወተሉ ይከኣለን። ኣብዚ ቅንያት ኢንተርነትን መስመር ቴሌፎንን ብምጥፋእ ዘካየዶ መጠነ ሰፊሕ መጥቃዕቲ ካብ ፋኖ ብከምዚ ዓይነት መንገዲ ፀረ መጥቃዕቲ ተፈኒዎ ኣደዳ ስዕረትን ውርደትን ኮይኑ ይርከብ ኣሎ። ፋኖ ብከምዚ ዘለዎ መንገዲ እንተደኣ ቀፂሉ ኣብ ሓፀርቲ እዋናት ኣብ ኣፍ ደገታት ኣዲስ ኣበባ ክንከታተሎን ክንዕዘቦን ኢና። እዚ ኩነታት ንዓና ንኤርትራውያን ብተዛሃር መንገዲ ዓብይን ኣርባሕን ኣገዳስን ኮይኑ ይርከብ። ክቡራት ተኸታተልቲ ናብ ተራብዓይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር ድሕሪ እቲ ትማሊ ሮይተርስ ነታ ቤንሻንጉል ጉሙዝ ናይ ኢትዮጵያ ተደኪኑ ዝርከብ ዘሎ ወተሃደራዊ ማዓስከር ንተቃምቲ ሓይልታት RSF ካብ ማሕበረሰብ ዓለም ናብ ኢትዮጵያ ሓያል ዝኾነ ፀቕጥታት እናመፀ እዩ ዝርከብ ዘሎ። ሚኒስተር ጉዳያት ወፃኢ ስዑድ ዓረብ በዚ ጉዳይ ንምዝራብ ሎሚ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ናብ ኢትዮጵያ ከተማ ኣዲስ ኣበባ ይርከብ ከም ዘሎ ካብ ስዑድ ዓረብን ካብ ኢትዮጵያን ፀብጻባት ይወፅእ ኣሎ። ሚኒስተር ጉዳያት ወፃኢ ስዑድ ዓረብን ላዕለዎት ልኡኻቱን ምስ ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ከምኡውን ሚኒስተር ጉዳያት ወፃኢ ናይቲ ሃገር ወተሃደራውያን ኣዘዝትን ቀጥታዊ ርክባትን ዘረባትን ብምክያድ ኢትዮጵያ ኣብ ሱዳን ተካይዶ ዘላ ኢድ ምትእታው ብቆልጡፍ ክትገጥኦን ነቲ ከፊታቶ ትርከብ ዘላ ወተሃደራዊ ማዓስከር ንክትዓፅዎን ምስ ሰበስልጣን ናይዚ ሃገር ርክባት ንምክያድ እዩ። ሎሚ ከተማ ኣዲስ ኣበባ ከም ዝኣተወ ምስ ስዑድ ዓረብን መንግስቲ ናይቲ ሃገርን ቅርበት ዘለዎም መራኸቢታት ናይ ሃገራት ዓረብ ፀብጻባት ክሰርሓ ንከታተልን ንዕዘብን ዘለና። ብተወሳኺ ፕረዚደንት ቱርኪ ራሲብ ጣይብ ኤርዶጋን ኣብ ዝስዕቡ መዓልትታት ናብ ሕቡራት ኢማራት ዓረብን ኢትዮጵያን ናይ ስራሕ ምብፃሕ ብምክያድ ክልቲአን ሃገራት ነታ ኣብ ሱዳን ዘካይዶ ዘለዋ ኢድ ምትእታው ብህፁፅ ደው ከብሎ ምስ መራሕቲ ናይዘን ሃገራትን መንግስታትን ርክባትን ዘረባትን ከካይድ ምዃኑ ሓደ ካብቲ ሎሚ ተዘርጊሑ ዝርከብ ዘሎ ዓበይቲ ዜናታት ኮይኑ ዝርከብ። ሰበስልጣን ስርዓት ብልፅግና መራኸቢታት ናይቲ ሃገር ድሕሪ እቲ ትማሊ ሮይተርስ ዝዘርግሖ ፀብጻብ
أفرحين شعلوتن ستيمم تزرجح زركب زل حبريتا جيجا كم زخنة رويترز زرجح وزركب زل حبريتا كونيلكا نيتيبيا أب حرقاتات نمتاو بتسألات زتهان سيد مبال قبر ملس كهبو نكتاتلن نعزبنا لنا لعلواي بعل سلطان ناي منكس أمريكا كمونا حبرت أوروبا إثيوبيا أب كنتات سودان تكايدو زلا إد متأتاو قولعتا كم زرليو نزو قدايز ملكتكا ركباتن زرباتن كيد طلبات أغريبهم يركب لو زغان إثيوبيان سرعات بلتقنان نابكال حرقاتاتن تغطاتن زوسد منقد كوين يركب نستر قدات وجه سعود عرب مستر سلطان سرعات بلتقنا ركباتا كايديو إثيوبيا كابتعتا تكبراتا خد كتبدا ولاس نت منقد خد كتلا نكتاتلون عزبون كنتات خونيو كبرات غاداتلتي فنكل إيرميديا لو ما داليز نبركو كالايت عست مدبات إزغت كاتاتلو تنعكميو زمسل نيرو صباح بكال مدبات كساب النراغب سلام وصلناي أبزلخمو بروهم شد كريم فنكل إيري ميديا